امڙ. جي ابا. بس لک مبارڪون هجن ڀاء بشير جون. خير مبارڪون توهان کي به لک مبارڪون پيء جي وصيت کي ابا. ڀاء کي پرڻايو آ ابا توهان کي به خير مبارڪون هجن. امان ادي بشير جي مبارڪي هجي. خير مبارڪون ابا تون رو نه ٻچا تنهنجو ڀاء پرڻجي آيو آ خير سان رو نه رو نه منهنجا ٻچا شڪر ڪر مبارڪ اٿئي توکي به. تون نه رو ٻچا، تون صبر ڪر، بس ڪر، صبر ڪر بابا، صبر جو ڦل وٺ، شڪر ڪر ڀاء پنهنجي خير سان گهر آيو آ. مٺل خان منهنجو به سهارو هو ني ٻچا، تون روئيندين ته مان اڳي ئي دل لاهي پوندس. خير سان خوش رکندي، آباد هوندين رب سائين ڪندو. ماء جي طرفان دعائون ئي دعائون اٿئي، ڪڏهن ڏکيو ڏينهن نه ڏسندين. منهنجي نونهن جي ابا پارت اٿئي. به پارت اٿو ابا، ائين نه ته وري وڃو شادي ڪري ته امڙ کي وساري ڇڏيو. اما، توهان ڀاڄائي سونهن کي ۽ ڀاء بشير کي دعا ڪيو، الله ڪري ته شاد ۽ آباد هوندا ۽ هي خوشيون پيون ٿينديون ۽ دعا ڪر مان مان ٻچي کي دعا ڪر ته مان توکي پٽ شاهنواز به پرڻائي ڏيان، انهي جو به عنقريب شادي ٿيڻ واري آهي.